بہار کے کچھ اشعار. بسم اللہ الرحمن الرحیم. بھائی اس میں آگے میرا پشتو بولے آغا میرا راجنامہ کے خود دار عزی چیدہ مرحبا آواز راتلو لہ آر آنا احمد نبی سلطانا معراج دے مبارک شاہ چیدہ شعر پکر روزی بدا سیدہ بے دا مرحبا آواز راتلو لہ آر آنا بلکل نمبئی صفحہ بانی دی او احمد نبی سلطانا معراج دے مبارک شاہ.